بسم اللہ الرحمن الرحیم۔ ہک دفعہ الحمد، ترائے دفعہ قل شریف۔ بانی مجلس تے جتنے مرحومین اس دنیا جہان تے ٹر ڳئے اور جمیع مومنین مومنات مرحوم، انہاں دے روحاں بخشش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین۔ قل هو اللہ احد۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ پاک بسم اللہ دا ثواب، مجلس دا ثواب، بانی مجلس تے مرحوم روحاں بخش۔ پنجتن پاک دے سائے تلے قبر روشن فرما۔ بانی مجلس دی توفیقات برکت پا، اولاد نرینہ عطا فرما۔ صدقہ محمد و آل محمد، میرا مالک، میرا خالق، دعا منظور تے مقبول فرما۔ بھائی صاحب دی بچی بیمار ہے، بیمار کربلا دسو۔ اس بچی نوں صحت کاملہ عطا فرما۔ جتھاں جتھاں مومن مومنات، اچھا، جتھاں جتھاں مومن مومنات بیمار ہن، بیمار کربلا دا صدقہ انہاں نوں صحت کاملہ عطا فرما۔ انہاں دا داماد بیمار ہے، میرا مالک، اس مومن نوں صحت کاملہ عطا فرما۔ بے اولاداں نوں صاحب اولاد فرما۔ بے رزقاں نوں رزق وسیع عطا فرما۔ بے روزگاراں نوں برسر روزگار فرما۔ جو جو مومن مومنات حج و زیارات واسطے سکدن، انہاں نوں حج و زیارات نصیب فرما۔ جڑے ڳئے ہوئے ہن، میرا مالک، انہاں دے سفر بے خطر فرما۔ صدقہ محمد و آل محمد دا، جتھاں جتھاں حبدار اہل بیت وسدے، ہمیشہ آباد تے شاد فرما۔ صدقہ محمد و آل محمد دا، ساری دعا منظور تے مقبول فرما۔ امام زمانہ دا ظہور فرما، ظلمت کوں دور فرما، دنیا نوں پر نور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل۔ نعرہ تکبیر۔ خالق دا نام بلند ہے، بآواز بلند نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، ول نعرہ حیدری، بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد۔ وار چھوڑا، واہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات بآواز بلند۔ دارین کی خوشیاں تم لے لو، شبیر کا غم ہم لیتے ہیں۔ دارین کی خوشیاں تم لے لو، شبیر کا غم ہم لیتے ہیں۔ یہ سارے گلشن تم لے لو، ایک باغ ارم ہم لیتے ہیں۔ تم تخت سنبھالو خوش ہو کے، منبر کا بھرم ہم لیتے ہیں۔ کل دہر کے پرچم تم تھامو، غازی کا علم۔ حیدری، بسم اللہ۔ کل ارض کی ملکیت تم لے لو، کل ارض کی ملکیت تم لے لو، کربل کی گلی ہم لیتے ہیں۔ لو ساری دنیا تم لے لو، بس ایک علی ہم لیتے ہیں۔ حیدری۔ جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں، اس کو کبھی سکون کی دولت ملی نہیں۔ ہم کو تو زندگی نے یہی درس ہے دیا، اس زندگی پہ لعنت ہے جس میں علی نہیں۔ نعرہ علی دے نام دا۔ بسم اللہ۔ جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں، اس کو کبھی سکون کی دولت ملی نہیں۔ ہم کو تو زندگی نے یہی درس ہے دیا، اس زندگی پہ لعنت ہے جس میں۔ علی علی کا دلوں میں سرور رکھتے ہیں، علی علی کا دلوں میں سرور رکھتے ہیں، اگرچہ خاکی ہیں لیکن یہ نور رکھتے ہیں۔ نتیجہ کچھ بھی ہو، نتیجہ کچھ بھی ہو، محشر میں صاف کہہ دیں گے، علی کا نام ہے جس کا غرور رکھتے۔ نعرہ علی دے نام دا۔ مل کے نعرہ سݨاؤ۔ ہاں، بے شک۔ دین اسلام کے نازوں کو علی کہتے ہیں۔ ہاں۔ تو کہتا ہے بے جا ہیں عبادتیں۔ ہاں۔ میں کہتا ہوں کل انبیاؤں کی نمازوں کو علی کہتے ہیں، بے شک۔ نعرۂ حیدری۔ در ولی پہ موالی سلام کرتے ہیں، در ولی پہ موالی سلام کرتے ہیں، فرشتے بن کر سوالی سلام کرتے ہیں۔ ابوالحسن کو، ابوالحسن کو تیرا نہ جھکنا ہی بہتر ہے، علی کو تو صرف حلالی سلام۔ بسم اللہ۔ قصیدہ پیش خدمت۔ بانی مجلس دا حکم ہے تے پراݨے بزرگاں دا قصیدہ سݨاؤ۔ پراݨا قصیدہ۔ کائنات کوں غرض علی دی ہئی، ایں سارے عہد نبھاوݨے ہن۔ توجہ۔ کائنات کوں غرض علی دی ہئی، ایں سارے عہد نبھاوݨے ہن۔ زہرا کوں شوہر ملݨا ہا، حسنین جہان تے آوݨے ہن۔ کہیں ٻیڑے کوں ترواوݨا ہا، کہیں بھا وچ باغ سجاوݨے ہن۔ آدم کوں لوڑ ہئی حوا دی، ایں آخر ورد پکاوݨے ہن۔ میݙے پیر علی توں اللہ نے وچوں گھر دے بت کڈھواوݨے ہن۔ کہیں مار کے ناد علی دے سݙ در خیبر دے پٹواوݨے ہن۔ شہباز قلندر تھیوݨے ہن، کہیں فلک توں شمس لہاوݨے ہن۔ شہباز قلندر تھیوݨے ہن، کہیں فلک توں شمس لہاوݨے ہن۔ احسان زوار رجب دے ہن، در بند ہا بھانویں کھلا ہا۔ 13 رجب المرجب۔ احسان زوار رجب دے ہن، در بند ہا بھانویں کھلا ہا، جیڑھا 12 کوں بت خانہ ہا، او 13 کوں بیت اللہ ہا۔ حیدری۔ ٻیا ہک، بسم اللہ۔ احسان زوار رجب دے ہن، در بند ہا بھانویں کھلا ہا، جیڑھا 12 کوں بت خانہ ہا، او 13 کوں بیت اللہ۔ ہک ٻیا، بسم اللہ۔ ہک ٻیا شعر اہل بیت۔ خالق دے دربار سوال پیش کیتا ہے۔ او آہدا ہے، توں میݙا خالق، میں تیݙا بندہ بݨیندا، تیݙی مثال کون ہے؟ ہاں؟ توں میݙا خالق، میں تیݙا بندہ بݨیندا، تیݙی مثال کون ہے؟ کریم ہیں تاں اے مسئلہ پچھدا کریندا، اتنی مجال کون ہے؟ توں لم یلد ہیں ولم یولد ہیں، نہ کہیں دا پتر ہیں، نہ کہیں دا پیو ہیں۔ توں لم یلد ہیں ولم یولد ہیں، نہ کہیں دا پتر ہیں، نہ کہیں دا پیو ہیں۔ ݙسا اے خالق، اے تیݙے گھر وچ اے بی بی کون ہے، اے ٻال کون ہے؟ آواز خالق زوار آئی، آواز خالق زوار آئی، جے میل ہووے مرتضیٰ دے گھر دا، جے بنری ہووے نبی دے گھر دی، تے بنرا ہووے۔ ہݨ پراݨے بزرگاں دا قصیدہ پڑھوں نا۔ کئی لوگ آہدن سئیں، اے ساݙی کار ہے۔ ہک شعر رباعی لکھی ہے، چمک کچ تے ہیرے دی ہک ہوندی ہے، چمک کچ تے ہیرے دی ہک ہوندی ہے، پر چال ݙوہاں دی وکھری ہے۔ بھانویں رنگ ݙوہاں دا ہک ہووے، خربوزے نال نہ رلدی ککڑی ہے۔ بھانویں رنگ ݙوہاں دا ہک ہووے، خربوزے نال نہ رلدی ککڑی ہے۔ او توں آکھدائیں علی ہے میرے جیہا، توں آکھدائیں علی ہے میرے جیہا، ذرا تول انصاف دی ترکڑی ہے۔ میݙا پیر علی تاں اٹھاں دیاں قطاراں ݙیندا ہے، توں نہ ݙیویں ٹیڈی ٻکری۔ ہکو جیہا ہے۔ میں عرض پیا کرینا، دامن نپ گھن حیدر دا، غیرت کر بیزاریاں۔ دامن۔ پراݨے بزرگاں دی یاد۔ اے ایسے مقبول شاعر ہن، قبلہ اظہر حسن زیدی مرحوم و مغفور۔ او ڳئے ہن زیارت تے، جیں ویلے شاہ نجف پہنچے، حضرت علی دی ضریح دی زیارت کیتوں نے، ٻاہر آئے تے تھوڑی دیر دے بعد خدام آ ڳیا۔ او آکھݨ لڳا، اس قافلے میں کوئی اظہر حسن زیدی صاحب ہیں؟ زیدی صاحب فرمایا، ہاں میں ہوں، بتائیں۔ جناب امیر فرما رہے ہیں، جب پاکستان میں جائیں، میرے غلام علی لنگاہ مداح کو میرے سلام دینا۔ اے انہاں دا قصیدہ ہے۔ میں عرض پیا کرینا، دامن نپ گھن حیدر دا، غیرت کر بیزاریاں، دامن نپ گھن حیدر دا، غیرت کر بیزاریاں، دامن نپ گھن حیدر دا، غیرت کر بیزاریاں۔ ہم بوترابیوں پہ جہنم حرام ہے، واللہ علی کے نام کا ہم پہ انعام ہے۔ نیر انہی سے کہہ دو، نیر انہی سے کہہ دو، جو ہے رکھتے علی سے بغض، جنت جسے ہو کہتے وہ حیدر کا نام ہے۔ نپ گھن حیدر دا، غیرت کر بیزاریاں، دامن نپ گھن حیدر دا، غیرت کر بیزاریاں۔ توجہ۔ حیدر دا، غیرت کر بیزاریاں۔ دامن نپ گھن حیدر دا، دامن نپ گھن حیدر دا، غیرت کر بیزاریاں۔ پیر امیر دے در توں تھیسن پوریاں غرضاں ساریاں۔ سبحان اللہ، مولا وسدا رکھے۔ ایں دروازے تے آ، جیکر جنت وچ ونڄݨا ای۔ او جئیں جئیں علی علی کیتا ہے، اڄ روضے بݨے کھڑے۔ سبحان اللہ۔ حیدری۔ اے شاہ رکن عالم بہاول حق سائیں دا پوترا۔ اے جو علی علی کرے ہا، لوگ آکھن ہا، اے رافضی، اے رافضی ہے، رافضی۔ بہاول حق سائیں کول آئے، بہاول حق سائیں دے پوترے ہن شاہ رکن عالم۔ سائیں تے جیڑھا تہاݙا پوترا ہے شاہ رکن عالم، او رافضی ہو ڳیا ہے۔ پوترے کوں سݙیا، شاہ رکن عالم آیا، آ کے ݙاݙے دا سلام کیتا، ݙاݙا جان میرا سلام۔ سلام دا جواب ݙتا۔ بہاول حق سائیں ݙیکھ کے فرمیندن، او شاہ رکن عالم، اے لوگ آہدن، اے لوگ آہدن، اے لوگ آہدن توں رافضی ہو ڳیا ہیں۔ شاہ رکن عالم عرض کریندا ہے، ݙاݙا سائیں، جیڑھا علی علی کرے او رافضی ہوندا ہے؟ میں وت کلھا رافضی نہیں، میں کلھا رافضی نہیں۔ شاہ رکن عالم عرض کریندا ہے، من علی را دوست دارم خلق گوید رافضی۔ من علی را دوست دارم خلق گوید رافضی، خود خدا و محمد جبریل باہم رافضی۔ میں کلھا رافضی نہیں۔ ایں واسطے میں عرض پیا کرینداں، دامن نپ گھن۔ حیدر دا غیرت کر بیداریا، دامن نپ گھن حیدر دا۔ کنا توں اسی نہ سئیں صورت علی دی اے۔ او دل جہنمی اے جیں وچ کدورت علی دی اے۔ توں نہ آکھ یا علی مدد جبر کوئی نہیں، ساکوں قدم قدم تے ضرورت علی دی اے۔ دامن نپ گھن حیدر دا غیرت کر بیداریا۔ او مشکل میں انبیاء نے کہا یا علی مدد، ہجرت کو مصطفیٰ نے کہا یا علی مدد۔ میں کیا کہوں، میں کیا کہوں کہ طالب نصرت ہے، توجہ، میں کیا کہوں کہ طالب نصرت ہے کون کون، خیبر میں خود خدا نے کہا یا علی مدد۔ نپ گھن حیدر۔ جس نے موبائل دل پہ لکھا یا علی مدد، جس نے موبائل، موبائل دا دور ہے نا، جس نے موبائل دل پہ لکھا یا علی مدد، اس شخص کی جنت تلک کال فری ہے۔ بن حب علی، بن حب علی گر کال ملاؤ گے خدا سے، آواز یہی آئے گا کہ نیٹ ورک بزی ہے۔ نپ گھن حیدر دا غیرت کر بیداریاں۔ قسمت نال ہوندے سودے نفع والے۔ اچھا، تے کئیاں جنگلاں وچ خرید لئیے، کئیاں کول ٻہہ کے کجھ نہیں کھٹیا، کئیاں کرناں وچ کر دید لئیے۔ تے کئیاں چپے چپے اتے کر سجدے، تے لکھ لعنت دی مڑ وی رسید لئیے۔ اکو رات ستائی پیر مومناں دا، تے مرضی اللہ دی ساری خرید لئیے۔ دامن نپ گھن حیدر دا غیرت کر بیداریاں۔ دامن نپ گھن حیدر دا غیرت کر بیداریاں۔ دامن نپ گھن حیدر۔ صلوات پڑھو۔ علی او شہنشاہ، علی او بادشاہ، 1,24,000 انبیاء دا مشکل کشا ہے نا، مشکل کشا، ساݙا وی مشکل کشا۔ پہلے پہلے میرے آقا نے کیڑھے نبی دی مدد کیتی ہے؟ سݙیا جاں آدم صفی، سݙیا جاں آدم صفی اتے نوح نجی۔ یا مولا علی توں حق دا ولی، یا مولا علی توں حق دا ولی، یا مولا علی توں حق دا ولی۔ عقدہ کشا، مدد دعا، ٻیڑا بچا، پیر جناب امیر نے لکھاں ٻݙدیاں ٻیڑیاں تار۔ سبحان اللہ۔ مولا آباد رکھے۔ بس مختصر ٹائم، دنیا تے جتنے نبی آئے، ہر نبی کوں اللہ دی طرفوں سواری ملدی رہی ہے، سواری۔ جیویں جیویں درجہ ہئی، اوویں اوویں سواری۔ دنیا تے جو آئے انبیاء، رب دی طرفوں بݨ راہنما، ݙتی ذات خدا نے سواری کیا، ݙتی ذات خدا نے سواری کیا، ݙتی ذات خدا نے سواری کیا۔ کہیں کیتے خر، کہیں کوں شتر، کہیں کوں بکر، میݙے پیر امیر نے کیتیاں بردوش رسول سواری۔ سبحان اللہ۔ مولا آباد رکھے۔ بسم اللہ۔ کوئی ملنگ بݨا، کوئی مست وار بنا، خطاب حاجی کسی کو، کوئی زوار بنا۔ کسی کی نیند کے سودے، کسی کا رونا فضول، کسی کی نیند کے سودے، کسی کا رونا فضول، کوئی سواری کسی کی، کوئی سوار بنا۔ یہ اپنا اپنا مقدر ہے، یہ اپنا اپنا مقدر ہے۔ کسی پہ صلی علیٰ، یہ اپنا اپنا مقدر ہے۔ کسی پہ صلی علیٰ، کسی کے واسطے ہے لفظ بے شمار ملا۔ امیر نے کیتیاں بردوش رسول سواریاں، پیر امیر نے کیتیاں بردوش رسول سواریاں۔ بس۔ شاعر اہل بیت فضائل دے مصرعے لکھدیں لکھدیں اوندی دید پھر ویندی ہے اجڑے چمن بتول تے۔ شاعر نے مصرع لکھے کیڑھے موقع دا، جیڑھے ویلے میری پاک سائݨ، کون سائݨ؟ ملکۃ الحجاب، عالمہ غیر معلمہ بی بی، کربلا دی شیر دل خاتون بی بی، محرومۃ المسرت بی بی، ملکہ شام بنت امام۔ قبلہ نسیم عباس مرحوم فرمایا ہئی، میری پاک سائݨ کوں مسافرہ شام نہ آکھیا کرو، آکھیا کرو ملکہ شام۔ ملکہ شام بنت امام آ کھڑی ہے ویر دی مقتل گاہ دے وچ۔ میری پاک سائݨ دا آواز آندا ہے، اماں دا ڄایا قیدݨ بھیݨ دا سلام۔ شہید اعظم دی لاش کرور بدلیے، میرے آقا دے کپے ڳل وچ آواز آئے، اماں دی ڄائی زینب مائی شہیداں دا سلام۔ میری پاک سائیں نے فرمایا، اماں دا ڄایا، میݙا زمانہ تیکوں یاد ہوسی، میں مدینے قرآن پڑھیا ہئی، لڑ چادر دا جھݨیا ہئی، سورج نے پردہ کیتا۔ میری پاک سائیں نے او وسدا ویلا یاد ݙیوایا، تیکوں ہوسی یاد، تیکوں ہوسی یاد حسین بھرا، میݙا شمس فلک نے کیتا حیا۔ توں ہے باجھ کنول، میں آں باجھڑ دا، توں ہے باجھ کنول، میں آں باجھڑ دا، توں ہے باجھ کنول، میں آں باجھڑ دا۔ زہرا دا نور، وطن ہے دور، ہاں مجبور، لاش کوں چھوڑ کے ویندی پئی آں، بھیݨیں دیاں ہن لاچاریاں۔ لاش کوں چھوڑ کے ویندی پئی آں، بھیݨیں دیاں ہن لاچاریاں۔ تیکوں ہوسی یاد حسین بھرا، میݙا شمس فلک نے کیتا حیا۔ توں ہے باجھ کنول، میں آں باجھڑ دا، توں ہے باجھ کنول، میں آں باجھڑ دا۔ زہرا دا نور، وطن ہے دور، ہاں مجبور، لاش کوں چھوڑ کے ویندی پئی آں، بھیݨیں دیاں ہن لاچاریاں۔ لاش کوں چھوڑ کے ویندی پئی آں، بھیݨیں دیاں ہن لاچاریاں۔ ݙوجھا ویݨ میری پاک سائیں نے کیتا ہے، جے کر شام نہ ویندی میں، جے کر شام نہ ویندی میں، تیکوں منگ کے کفن پویندی میں۔ تیݙی لاش تے وال کھلیندی میں، تیݙی لاش تے وال کھلیندی میں۔ لاش تے وال کھلیندی میں۔ ہائے تقدیر کھس ڳیوں ویر، قیدم شیر ہوویں حوالے رب دے، میݙیاں تھی ڳئیاں شام تیاریاں۔ ہوویں حوالے رب دے، میݙیاں تھی ڳئیاں شام تیاریاں۔ ہوویں حوالے رب دے، میݙیاں تھی ڳئیاں شام تیاریاں۔ او ترٹ ماݨ ڳئے وچ سفراں دے، توں سم ڳئے وچ صحرا دے۔ تیݙے کسݨ دی دیر ہئی، چن وی رُݨ ہتھ رجھ ڳئے عون دی ماری۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ او ترٹ ماݨ ڳئے وچ سفراں دے، توں سم ڳئے وچ صحرا۔ تیݙے کسݨ دی دیر، چنڈ ویرݨ ہتھ رجھ ڳئے آن دی ماں۔ بسم اللہ۔ او تیݙا اوکھا لہݨا گھوڑے، راہسی بھیݨ غریب کوں یاد۔ ہݨ ݙس میکوں بن چادر دے کیویں بھیݨ کری امداد۔ بس سئیں، تساں سارے مومن سادات، غیر سادات ٻیٹھے ہو، میں تہاݙے تے سوال کرینداں۔ اے بھیݨیں بھراواں دیاں لاشاں تے ایویں آندین جیویں پاک سئیݨ آئی؟ کیڑھے رنگ دے نال آئی اے؟ آئی زیور پا کے ملݨ بھرا۔ جݙاں یثرب دی شہزادی ٻہوں دیر توڑی حیران رہی، ݙٹھی دھپ تے لاش بھرا دی۔ بسم اللہ۔ اوئے اساں موت دیاں ماریاں کن ونڄݨا، میکوں ݙس چا دین دا۔ میݙے پور وچوں کئی ݙسدی ہے مستور ٹرݨ دے ݙا دی۔ بس۔ میرے آقا دے کپے ڳل چ آواز اماں دی ڄائی، زینب مائی میرے دل وچ ٻہوں ارمان ہے۔ اماں دا ڄایا پتر مارے ڳئے نی ارمان ہئی، بھرا مارے ڳئے نی ارمان ہئی، مہمان مارے ڳئے نی ارمان ہئی۔ نہیں اماں دی ڄائی، او تاں اللہ دے دین توں قربان کیتے۔ ول اماں دا ڄایا کیڑھی ڳل دا ارمان ہے؟ میری پاک سئیݨ کوں میرے پاک مولا نے جواب ݙتا، اماں دی ڄائی ایں ڳل دا ارمان ہے، جتھ رشتہ دار قریبی ہووے، اتھ لڳدا ہے زور سوایا۔ میݙا اکبر مویا ہݨ توڑی میکوں کہیں نی ویا پرچایا۔ بسم اللہ۔ جتھ رشتہ دار قریبی ہووے، اتھ لڳدا زور سوایا۔ میݙا اکبر مویا ہݨ توڑی میکوں کہیں نی ویا پرچایا۔ او کل ظہر ویلے دا میں شہید، ایں ڳالھوں دل تدھرا۔ کیڑھا؟ ٻئے ہر ہک لاش دے وارث آئے، میݙا وارث کوئی نہیں۔ ایں ڳل دا ارمان۔ بسم اللہ، بسم اللہ۔ ٻئے ہر ہک لاش دے وارث آئے، میݙا وارث کوئی نہیں۔ اماں دا ڄایا بھیݨ تے رنج نہ تھیویں، بھیݨی دی ٻہوں وݙی مجبوری آوی۔ ہݨ ایہو کجھ ٹائم ملیا ہے۔ کیڑھا ٹائم ملیا ہے؟ تیݙا ویرݨ کرݨ سلام آئیاں، تیݙا ویرݨ کرݨ سلام آئیاں، تیݙا ویرݨ کرݨ سلام آئیاں۔ اٹھی ݙیکھ میں زیور پا آئیاں، تیݙا ویر۔ بسم اللہ۔ کرݨ سلام آئیاں، اٹھ ݙیکھ میں زیور پا آئیاں۔ تیݙا ویرݨ کرݨ سلام آئیاں، اٹھ ݙیکھ میں زیور پا آئیاں۔ تیݙا ویرݨ کرݨ سلام آئیاں، اٹھ ݙیکھ میں زیور پا آئیاں۔ اڄ اکبر دی ملکیت وچ، اڄ اکبر دی ملکیت وچ چادر برقعے لٹوا آئیاں۔ اڄ اکبر۔ میری پاک سائیں نے فرمایا، اماں دا ڄایا بھیݨ تے رنج نہ تھیویں، تیݙی لاش اتے زہرا ڄائے، متاں آکھے غازی نہیں آئی۔ تیݙی لاش اتے زہرا ڄائے، متاں آکھے غازی نہیں آئی۔ ایہو ݙسݨے علماں والے کوں، ایہو ݙسݨے علماں کیڑھی ڳل؟ والے کوں بھرڄائیاں قید کرا آئیاں، ایہو ݙسݨے علماں اے پاک سائیں دا ویݨ اے، ول ٻئی سائݨ آئی اے، کون سائݨ؟ اصغر دی اماں، سائݨ رباب، آ کے وارث دیاں پیراں آلے پاسوں ٻہہ ڳئی ہے۔ میری پاک سائݨ نے وارث دیاں تلیاں تے بوسے ݙتے۔ میری پاک سئیں رباب نے ویݨ کیتا ہے، کیڑھا ویݨ کیتا ہے؟ میݙی گود دا جو سرمایا ہا، کل پاݨی منگݨ جو آیا ہا۔ میݙی گود دا جو سرمایا ہا، کل پاݨی منگݨ جو آیا ہا۔ اکھ رو رو کے ماں اصغر دی، اکھ رو رو کے ماں اصغر دی، نہیں لبھدا لال ونڄا آئیاں۔ اکھ رو رو کے ماں اصغر۔ جیڑھے ویلے پاک سئیں نے ویݨ کیتے، کربلا دی نگری ہل ڳئی۔ میری پاک سئیݨ، پاک شبیر دی بھیݨ، بھرڄائی دے سر تے بوسہ ݙتے۔ میری پاک سئیݨ دا آواز آندا ہے، بھرڄائی ݙکھ آندے رہندے ٹل ویندے۔ بھرڄائی لا تعداد ایݙے ݙکھے ویݨ نہ کیتے کر، تیݙا پیکا گھر آباد۔ میݙو ݙیکھ تاں سہی، میں زینب ہاں، جیویں تھئیاں میں برباد۔ تھی نسل ختم ڳئی کربل وچ، ونڄ تھیساں شام آباد۔ جیڑھے پاک سئیں نے بھرڄائی کوں تسلی ݙتی ہے، میری پاک سئیݨ رباب ادب دا سر جھکا کے عرض کریندی ہے، بھیݨ حسین دی، تساں بے شک سچ فرمایا ہے۔ اے پاک بتول دی ڄائی، توڑے لکھ پیکے آباد ہوون، نہیں بھلدی اپݨی شاہی۔ تیݙے ویر دے بخت اچ پیکیاں دی میں ودیم تانگھ لہا۔ کیویں وطن ونڄاں، میکوں ہر کوئی آکھسی او پترا موئی۔ او میں سچے۔